السلام عليكم ورحمة الله وبركاته. فإن دانو ترينكانو كتا الموريتانيا تلفزيونكا مثلاً سنين كان قنن كويسو كي حقا تغناري أورو كبال مو أغاد برنخدان مقوبي الله كان موكيبي أرسقويا قلو توانو ودينان توانو أدو فنبغا تنين قلو جاران دانو أدو فينياق بغان دانو أدو كفون سيكانو وداناري كتغا ونا مثلاً تادبري خدان لنكا غانو كندنيا أو سوي غوري نغو الله غدو دو سربي ارسخ ميلين كي كنوا غنيا ادو كبالما او خرام مخي او شيخي اياغني موسى صالح جاورا يو موسى جاورا اتافنا في اغارنيري دينا مثلا غنيا غن فوفو سون خاسو دانغين ديكي ودا خاسو كو مانتونغا ودا فاي وقت سودان بي او غنا اخري دينا مثلا غنيا غني كمي هاجو غا ماغدي حمي غرا اغري نيمي موريتانيا تلفزيون كاندا خانا انا فتام فان سودي برمار موندا فمبيغا تيغن غلي ودينا انكارا يولين كانو كوندونيا ودا ان دومي ما حقتي غاندا بوسو شيخ موسى ودان كوني ودان نواري ودان تيغا ودان ماما انغي غيرتانتاني nga انغري يرنيمي ال موريتانيا تلفزيون كاندا خانغونغا ولا نياغنا الله غان نمبراج خيري الله نتاني nga ودان خانغا گمال ما خولا غري امين الله غان امسول اندان ميجون تاتتين يو اوغا كيبي كوناندو ماري مون نامي كوني كيمبري اودو مسلانتا بيغري ولا بانكان. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاه والسلام على رسول الله واله وصحبه والتابعين. اما بعد، احييكم جميعا بتحيه الاسلام الا وهي السلام عليكم ورحمه الله وبركاته. ورواخنين دو كفال مون سوسو كوني سير سوبر وتن كانك حقت ما حقت مي وي الله يغنا سبحانه وتعالى الله غنا فامين ودا ان شاء الله tariki yalla gannano do danga o rankati go ramama ngari haqatin ginoy o garini o do akhini nga masala inshallah wa jazakumullahu khairan wa tamina ya rabbil alamin hayo mari mutirin kanu ndaxa suko manto o swando mu ken kanne mugu o swanda faydomi agani o kharam mu khe adu almami adu o faqihi hayagani musa salaha jawara yo mari mutirin kanu masala tanga kibe kamalenki allah subhanahu wa tabarak wa taala yo Allah gadi ke dina agadi yankandi yo adare mo muliti nantoni ke Allah oni botwa yo bete ke no nga Allah rifini ya khere agadi jogo kama ami jogo kama nantoni tampindi ino tampindi al munafa yetudo kumfini batte komi be gana du nga lada anga du khaya lada nga kumfini munafa ke be gadi batte nga Allah na kum musonya nga andang sere be gana bala lada nga kun kha khadi atana ngani kebe aywa allan fo nasrenya aga nadi ngada na yampa maga aga nadi ngada nga aga nyan kebe ana anyenge yo aw gelli fini be ne laga di taqo o kama yo kenni heju yo heju yo ikumbe gen kharam mo gani di bangando daga nanti heju ne bombong ya gel salama ko bombong on do banambe o xit fete ne heju nya kamalenki cheikh musa o masalanga kebe kamalenki heju khato daga bombong nya gel salama ko bombong on kargo do banambe yo o mula anna heju bangando daga hejunga ni kebe adu min do garaduni hejunga hade mo ngade barni alhamdulillah was salatu was salam ala rasulillah wa alihi wa sahbihi ajma'in usad jerte hanger ko mombe hejo gombong yen gali salama gombong o ibn umar hadith ngono hadith mashhur buniya al islam ala 50 wa dhakara an nabiy sallallahu alaihi wasallam minha hajj al bayt ati salama o gettege gombong kriga kama yo adi korgo ko jati akarago ko o digami nga kebe kamato na kengutu kengen heju kati hejunge ngo hejunga ay ho farlanyan islami kama ganenya si ngana serebe kemne ni met subhanahu wa ta'ala walillahi 'ala an-nasi hajjul bayti man istata'a ilayhi sabilan awalla danga soron kama kan hejuna da heji allah kan ayagina al-kaaba gelle ganani asi ngana serebe da yo tuwanu ndi sabiru ke feseri fini dantanto ayogani quwwatul badan fetin sembe ananya asaha ngamma allah gilli angatelle filandi yani azad silfanda silfanda nyamma naburi nyamma fubi gankata anju fondini sikani na sabir kille kana kille kita aragna silfanda ngamma fetik santi yani ganay dunte nga ko gante kille nga kebre
واجب فتي أنك مانعتلي أما كوجنا وسبت سرب مغا كبر واجب يانا أنك ماي أن ندعى وحيجو كدبر سبحان الله العظيم الله أقلنا الله دعى أتي حيجو كنيو كم واجب تا أسيع وسيع أنت عندنا فرقة تنا حيج خلنا تكندبر هو أني مقركم غنبي يريد الله بكم اليسرى ولا يريد بكم العسر ألا ترنوين يا مرتوي إما وخطي إما كن رامرتيا حيجو نيميجن كيبي قطوانو غاكونو إتي الحج قصد بيت الله الحرام كنيني أن الله كهرم أنت كخرخري يرنق نيجات أن الله كهرم أنت كخرخري أورني حيجو لا نانا دينغراس الفون نندغا الله كهرم أنت كاسكتا مكة لأداء المناسك كودو نبيت قولو كيني كين قاو كوينوي نانت جانغا هارينغا نادغا كيبيغنا لينين نانت كيبيغنا لينين دانغا تاناد بير كينفي جا غولو انو غان قواني دبر في وقت مخصوص حقتي نوكو حقتي خرخرنتي افيتكو نادي سيني كين موماكي حقتي سوغنا لينين دانغا سيينغا نينغا تانغر ناندغا هو العمره مو هيجو فيتكينا هيجو كين في وقت مخصوص في اماكن مخصوصه هيجو كي غولو نينا دينغرانيا دينغران كو خرخرندو نين هو عرفاني عند مزدلفة منانيا يعني كان حيجما أن الله كحرم اللي كان كنيا خرخرين قوفك من يميقت ولي الطوافو بالبيت العتيق إنا الطواف النبير ديكاكي أن كاكي بيجن كاخسين عيقن أيوة الكابي أن ينحقتي أنا غما حقتي كيغا أخرخرين دينياني حيجوكي قلون قانيانا دينغرانيا دينغراني بيا إخرخرين دونين يو كياني أيوة حيجون تعرفونا توانو ما إن شاء الله تعرفوا قبو يخا كيان دوكو كوافي وغير كيسو غاندي ناوتو فيلاند بيغا كما انت مني موريفوني مني غرضوني ايوا حيجونا حيجون كي اغرضنا قب قبينيان ايواني تحقيق العبودية تحقيق العبودية ناكماغو ناكندان قناغون دي باونو انك من دا نيامري انجري اندقا نيامري اغرى نيامر كيبي اندقا ادبري كبيرين عندهم كم هو كده قناعون، عندكوا ينتي أنكم من ينا نايا بتا، دم مسوا أغنى نعمري، أم برانتي يني، أم موجوم تي يني، أني نعمري كوا ندبري، أغنى أم فداك بيغا أم برانتي أنا أم موجوم تي أني تغنون، كي مياني الله كننعا، أو توانو كونو ننتي الله بتيسو غا أغرو نعمري بتيسو، أسوني يورني أنا كتفويه، أسو كني مني كني نا الله كني كسبتندي، الله كنن ما كني امتثال الأوامر. واجتناب النواهي إنتي امتثال الأوامر قدر الاستطاعة أن ألا نعمر في نكو أني دبري أنك تدنج اللي نرى خا في اللي كان اجتناب النواهي كبه في نكو كنكو ألا تنبكيا إذن أغرض مرفوفنا بيغاي كان تحقيق العبودية كماغو كينا كندان قناغو لنا سبتني ننتي كمين ينغى الله سبحانه وتعالى ننكم أننا يابتا باونو أباني على بيتين ننقوا في اللي بيغاي مرجختي كني تحقيق التوحيد انا حيجو نقول لهم فاي توحيد ان توحيد ينسبتين دين باونو كمن نجمت سبحانه وتعالى واذ بوانا لابراهيم مكان البيت الا تشرك بي شيئا وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود واذ بوانا لابراهيم مفسرون انت بوانا هنا بينا التي التي بنغنديا ابراهيم دا كاكي دينغرا كاكي الكابا كان قوات تجين الدينغرا بي أوسوسو لس الخصوكو أتيرار خين كوي إبراهيم نا كندا كتي إكن دوم مني دا مطهر بيتي ننتي كاكي أني كاكي الصننت إري واحد ينكر دخري الله تشرك بشيء ننتا مغا فوفوسو كيفيا كمبري حيجو كي قولون سو تلينا الكابا نوغي وغنا فاي قلو غنا رونام نوغو وغا دواو بيكونون لبيك كم كوني كيا كونو لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك أصني نا توحيد لك ناسبتني لماذا؟ منني باونو هدم رمي نقول لي أرقي أتقنت ناكما أمخا وفارتني رحرف لمني أونو حيجونا كليفي بيغا أننا نابر خور جب جب موتو أننا دقا أننا دقا بتو مامي قول لي أننا قريري أننا قدوكي أننا قريري أننا قدوكي أنا نقول أننا فوفورا أنا نقول لك قمر أنا فوفورا كبري أنك أنا دعك يقول لي سودبري إجناتك يقول لي سونيان أنت خفو كبري هدي من عنبيني كبري فوفو جني إيوة في اللا كابي إجنات أنت عندك سيسقط أنا كادي فلاني كيف فوفو فلاني في اللا كابي يعني لا تبكي والله أنا يدا بقول كمن سبحانه وتعالى تجنا ورمقول له أنا كراكما أتنتي أم بنا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء إذن حيجون قلنا توحيدنا أنقنا توحيدك أن السبت إن قلقل أنجم دجا
عند أننا دخل لي فلي غادي قل قل يا قل يا غني تنكريان أنا تنكر كتير أكفي فو أنا نجفي أنا نجفي كمين فتنا غرضو تناونو أتوانو أكونو كن مني المساواة بين الناس نا سرون سنيا باني نا كونا حرام المسنيا كون يبو نو سنيا كون نا ننتي أسوان بانا أسوني فابا بانيا أسوني ساغا بانيا وكمنين سبحانه وتعالى يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير أتسروا تيكي الله رغتك من ذكر بك يقباني بابا آدما وأنثى أدو يخرم باني كيني وما حوا وجعلناكم شعوبا أتيدونيا جمو جمو وقبائل قبيلة قبيلة لتعارفوا كورونا ميدو كيف أتمنى أن يكون هذا؟ أنا أسوني كم مرة تقول أن هذا حاجة بيجمع الناس داكت إن مو كنا لنا كل أنميتوا لتعارفوا ها إن أكرمكم عند الله أتقاكم الله تخافوا دري الله رخينا كني خا الله كنا نين إذا هذا مرة مهما أنجو في توه عن دقري ودقري أنجو في إيوة نبرق ما عن إيوة لنيرة ولنيرة أن دوتو الله كم أو كنوا عن ناكوي ننتي الله كم ينعا إيوة الله كم كتوكيا أنت فسيا كنيني ogona inamuna nawru sususuni rambani garundi igu ewa makhawrade ado tegefe oga kebesit ni kamuke ado kebe oga kebesit ni urudugu aswa iran kulibani nonga usuna hejungol lunjo padomi usuna tawafun de berdumi usuna kesun manne koyni nanti uswambana allah subhanahu wa ta'ala kima murnu an kima amma rogona mungudo kita o fitna ni ndo balawni ndo fofu anti nyemene adam rumungu ogu mungudo ke dingrasu kirege dingrasu surungeri yebebe mig munge dingrasu anukun dingrani na fitnando balawni nyanno fubeya sirsu ganta alegranto ma allah subhanahu wa ta'ala kunu yani sheikhna wadanti ga wadam mama yo wantumulla wana diga meke kutu yo kha gollenga wa kam yo mare mutrinkano kunu yani hado sheikh ndo kharam mo khe ado faqi agani musa salaha jawara khada khanne mugo agar fata fasin kallangon to ko bede bari oswandi mugo dome yo dawo fini dome ma haqqati ganda boso yo sheikh musa o gantrin interne filande xeju kharko al bangane nanti farla nyani allah farla nyani agar farla nakhu o kama agar farla nakhi ko mon kama ar farla nakhu silami sus ase nganga alar farla nakhan kam o ga kibe mul sasa golle sugadu al hal niyan golleke iga asbatindini doko o mulana bangano danga hejunga mende sertini no ko mi nganani hejini kun sertini gana timmi yani anga atal heji ado fumbe ga tingani ke dogati ni kebe danga bombonge bo orfa o ganani ko benta kana fondation ganti an sik yo dina ke hal bangana ta ga fondation nyane heju ke gay majati o mulana sertini bangando da ado ga bombongo ngana ko be ani bangando da alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah توانو ننواري اونو دينا كي فونتي يا مون تيغن على ينا لايتين جيماتو مي ميينغي ولا ما خرام مون ما كوني نافنا دينا كي سلا بانتين يو توانو ني شرطين كو هيجوندا فوبيغني فنانو شروط الوجوب ومتي واجب ني السلامين كما شرط ني غانونا ما كنا كيتي انا واجب نا وان كما فناني البلوغ lemine nganaya e wanabrugume hiju mojiba kam o meta hiju ndregene le alaw hiji ni saralan law hiji ni de maadu ken hiju su a gana khoro il faut ay mena hiji tudu ya akellefa kho a gana mukallafa dimabe idan limne kataga beleni kataga khorono a ganyana mukallafi hiju mojiba akamma filandi ni manne al aql haqli ranganaya an fetin sahanti nyani na burgume nyana nga gana yi hakle manya turi nyana nga kembere hejunga mujiban kamay o fari megat sallallahu alaihi wasallam rufi al qalam an thalath anti khalibi murige baka surusiki kama surukusiki yari limnenko ani al gulam hatta yahtalima ati khalibi mur baka limnen kam murige baka limnen kama ma brambia gana belay gana belay وعن المجنون حتى يفيق رواية نقد حتى يعقل تورين دين قام برامبيا أغنى ساعة أحق لنغناري إذن كي باتفاق العلماء وإذا كنا موبي طوانو سو قمو كي كماناتي كوكو كو فيلي لمني تورين دين حيجونا أموجبكو كمان إخي غنى دبري إغنى دبري أغرى غنتين هو سري أنسري وحق لنميا andaga hijabate hijul lagantiyan ko me akinyi me jadike hijuke amujube akinya kamna
في فتنا كون وكين الاسلام يوكي سلام اوكي يغونتي شرط وجوبي واجب النغفي اتي شرط من شروط الصحه اتي سلام وكيرني صحه دا شرطين يعني سريق في السلامي ان غنا غري نندا هيجي تا هيجو كنترين ابدا ما اننيا اننيا سلاميا باونو الله سبحانه وتعالى شريكي الاسلامي كلفتي كافر غنا فوفو قول لي الله ميغل كيبيكو وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا كافر غير قول سيروس دبر الله ني نخب سانك دي لخيا مانكو تانا انت براجي سوني ني كاني اذا لا بد سرنا ني اسلامي غنا شرطي سكندي ما نغتندي كن الاستطاعه خو دانغي موبي الاستطاعه انيا انكتا اسيمبينغا انيا اي وان فيتل لي ان سانتيني يعني صحه البدني انيا غادي الزاد سلفان دنغمغا وكذلك السبيل ان يكون الطريق امنه كلنا يا دونتين كلنا يعني كمبريان كو غنات مصر بمغا انتي اي وهيجون هيجون اوجبان كمي انندغا انندغا هيجون دبري اذا كو غنا مانكي غنا مانكي باني غنا مانكي كويتا كبري هيجوم اموجبان كمان كمي يعني شروط وجود ادو شروط الصحه يو كوبين غني hiju ngombong ingat arkan farnu kuben ko jati sasa ibe gana daga hij ku gamme waran hiju ngata hiju hiju monon deyan hiju dono hiju dono iganti ken sunna nyen sunna al wajiba wala iganti mustahab nyen yo kugu surisongoy wala fera kita ku nga jare no ngombe amma iganta ndanga ken ruknu nyanta la bu ken ngure ma fera sunda nga manna litiya an ngemertita hiju ke gana haqqati gana dangi لا بد سينتنا من اللي ان هيج كده اي خامه هيج كبري سدسوني كيرن دوك فنان مني النيه ني فارغتني صلى الله عليه واله وسلم انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى كبري النيه كي توني غنادو الاحرام كي نامي كي نسيتمي باون احرام كي مني نلو هيج كي غولينا هني نسيت فو بيغادو سلكي هني نغانتا هيجوكي خلينكي اكونينيا لبيك حجا ولا لبيك عمره اما غارونو وسلوكو كنغونكي ان هانيتا سنوميكي هذا كيباناني فرقنا ايدو مينغا اذا الاحرام ان النام نهيجكين هانين سيتي ننتفيرونو اي واحيجو نغونيا او انانا ميقات يعني ميقات الدينغراني يعني الدينغراني يغني شريعه غيري ركتو خرخري ننتي اي وا ibegna yamulena hej ngana gritike do refulane maga dangere ngem hanne nsiti ngana gritike refulane maga gri ngem hanne nsiti nal kunanga al mawaqit filandi begay gadi kenyani as-sa'y bayn as-safa wal marwa na ntere safa do marwa naga safa gidenya togoni marwa gidenya togoni lan hijana ngitere do menaga tani nyeri ana jopana safa ngana gri safa andaga marwa صفا كات مروه كني ان كنجاتنا تاباني مروه كات صفا تاني فيلي كنو يعني اندغانتي اجاتيني اجاتيني افدنا اندغانتي لينتي لان انجوبنا انجوبنا صفا غديكان اذا السعي بين الصفا والمروه اخاني غومبونغين غيل هيجو غومبونغا سربي كان هي جانم كينغول لي ليبرتا ايغو ان هيجو كي ابونتين هيجو حقتنا دانغيل فو ان نساغي حتى فوبيا كي كما غادي الطواف الافاضه طواف الافاضه كني روانغاندي كيبيغا نيانا سالينكوتا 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 بانان سالي بانان سالينكوتا اما طواف نكو سيكوان فوينونغا ينتكننا طواف القدوم فوينونغا ينتكننا طواف الافاضه سيكان ينتكننا طواف الوداع ان شاء الله تعالى وغنا جو في هيجو مغنين سكي الله سبحانه وتعالى غادني ونو لقلونو باسكو فيني بيغي ديما ينغنا نياغاتيني سروم ما يقولوا طواف تقنونغا يقولوا سعي تقنونغا هيجو كغولو غي نياغاتين سروم ما خا اونا تفوسون من انتي طواف الافاضه طواف كي بيغي نانا سلكي كوتا كني ركنيان كن بومبونغي كن بومبومي انغنا كن تغونتا هيجو هيجو نيامبون كن مام مندي سيكو سيكا نغتني يعني الوقوف بعرفه فاري صلى الله عليه وسلم ايتني الحج عرفه ادني هيجو ني عرفه اذن ننسي عرفه بانن سلي امبيتا كوبوندي ناوتو گلگلي وسلفنا نندغورا ماكي نغقنو الله الله نياغا دو ذكروا الله فين انت الله فين انت اذا ننسي عرفه كان قني وغومبونين يعني الاحرام ننام هيجو غومبونين يعني ن وانتري
سبا ادو مروه دو منغا اخان بومبومين طواف الافاضه اخان بومبومين ركن يعني والوقوف بعرفه اخان بومبومين يا شيخ هرفا من كتاب مغسري والله كان نبرا خيري ما رم دافا من كتاب مغسري يا شيخ هرسا وقت كان ديغانتن بي انتو لينك دونا او غا مغوبي ايوا ابليس امونين كويسري كوم والا ما الله فزي مونتا خو فوخري نيغي دا نا بوري ما سلامي نياني ان سلامي ن كفو نوغنيا سلامي لمو نيان نا بوري نغي بي ما يو خا اي هيجو كي ايما كينغا ايما كفي يا ودا ويني يو يمين غا كيتن نمندو سري بي غا هيجو غا انغا دوغونديني انا نيا سي ان خاوانا على كل حال تورو متيني نانت كين كمان غولينغا يتنار غول حرام دنيا دبري كين جمهور جمهور ندي غامينغا وانو يا يجتي حيجو كي واجب النغو هل الوجوب على الفور او على التراخي نيالا يجت واجب النغ كما وان انغنا اسين كتاتا واجب النغ كما ندبر نون نون با ما ايدي خاري اسي انغنا ينغا لو تانوتو انغنا فيسي حقتين بي نادغا دبري دان توانو فوق بينا كي كما على الفور كين قاني راجو هيا كين ديغان جي تانتنا باونو حدم رمينا انتتو فوبيغا اندوكو كومبالي لينكي علينا خلص نكو امغا اسيم بينغا خومبنا كنت الله الله سبحانه وتعالى انت صح نغم غلينكي خومبني واتلا وريني اي يونكي كبي ميغانغا على ونينا انغم لا نان ايوا هيجي سينيرين دي سينيرين دي غنايا كنما ايوا انفاتي لذلك توانو نغا كبي كونو يفوق بوغا كبي كمان انت حرم من الله غنا سيم بينغا واجب ينا كمان ندا كرمه سكت غاوغا حقتي ميساسا ادو غانين ديبان ساساي مالينا خلصني غام مغيمي غا جماني جمال لو غبونو نغيرين خلصني ني مفوفو مبراندين مي ناقص كورتيلي ناتي ايوا مرتاني غا كوني كي صراحه حق فلان ارجيني مالين كي صراحه حق فلان والسنغال كي صراحه حق فلان ارجيني اني ساسا يغوني براندوين غا الانتيتيلي ناتي كوني نانغا سين سين تنادو انانغ بري انكي فون امبريزانتيا غلا الله سبحانه وتعالى يمغم كي دانغ دغا الحمد لله فوفو دانغ مي انكن ناورا ناورا بري تسويف ميا شيطاني كلينا غهر مهم لامبونين بكا الله نغولوا ولا نغنا الله غنا او كيسكينا ان سريبي اسين غنانيا انغا كبري انغنا عليلاندي عليلي فلي انقص كوتيلي توانو دي جنوب ينان كمدي الله سبحانه وتعالى ما نيا بام غا ولا نغنا كرات لان كرسي اكميا ولا نغنا الله غنا الله غنا يام بوسو كومانتو ما يو شيخنا هرسا ودان فين دومي ما وقت غندا بوسو يو شيخو غاتي غن نوق بيساسا خركو ودان نانت الله داري كتاب سن نوق سبحانه وتبارك وتعالى واذن في الناس بالحج ياتوك رجالا وعلى كل ضامر ياتين من كل فج عميق ليشهدوا منافع لهم وترن دي غن نوق كيبيساسا من دم منافي انك من ما في كبي الله غدكو من دم منافع منافي دنيويه منني والله منافي اخرويه الحمد لله ابن كثير رحمه الله تعالى تفسير النغمة ادي عبد الله بن عباس ادي غاميا ريتنغا ننتي ليشهدوا منافع لهم اتي ابن عباس تي هي المصالح الدنيويه والاخرويه وكمن يمجد ليس عليك جناح ان تبتغوا فضلا من ربكم ننتي الله غير نفاني بكم من نفاني بكم يري دنا دون نفا ادو لا حر النفا ان غا حيجي ان قصدني نندغا فرلك بكين كما نندغا فرلك كني نندغا الله سبحانه وتعالى بوتو يو علم بتكن غا الا ما انيان كما حرامي خدي ان كتي ودنا دون غلو بيدبرني كودو انغان كات اندونا فنا ولا انغان كات سرتنا نفنا ان ايوا كونقا دبرنو انيا جاغو نديكليابا مايا ايوا فوتنا كليا ما داما انغا غولي بيدبرني غناني غولي كي غناني حلالين خاونو ندي تونو نغا تامبي خوريت نيري ايتي خابي غانونغا كني هي جانا نغا دغا هيجي اما خا سخليتي ايوا دونا دو منفكي اغا بيتي يوغو يبي يبني aga betu yogo yebe yebe bawo hiju kedina dingrabani o gana yire lengi khombene ken may daga doge khombene fala daga doge bitotumi daga nan sage nyan donc anke ngana ta anga gane yeria iti numugu nanti yogo ni tini ikunyi gande gagenia inati soronga na daga hijanu ngana irini o kuna to koyro na igandun deberi gana irini ken ma igande preparato en am daga tigan sore agana nya angan kati gande ke sorono iga igande ke igana igana tele beti gulunde beri khasukate do me khata beti winde beri ke ge to wala mani'a amma dunaru munafa muriki
ganan ya ga wa allan batti wa bonondini walla ga allan batti wa yebe yebene don kembere kendu na dum golle an qona atgonunga antila nga deber amma la hara khalenge ke kenken tu intenyani e wa betu betu deberni donc to non fotta na kono khadi nanti angana daga anna profiter to ano be ganunga anna to akhollegia duna na fando la harana fanyan bawo na hadama mengana to on kitato oke awanna fana dunaya awanna fana la sirbe anga tu sirbe to ana khorenyani Allah subhanahu wa ta'ala ma rukutu ankin an katgilli anga mfudin sitini anga telekate alanya na khana kusmeni e wahiju dingran ku iketa al masail yuguni amma ya kunda muindi anyago harali masuga ikin an kita fini go ya lismanti yan tetu anga telerebe manganyu fe to ana khorenyani Allah gana ya ando kunga na me uketa anga ku bin masail be tonto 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 kibri andi na jufi khani ani wasandanga ke khani na fayu ga bal kani المهم منافيك توانتي دونا خلي ادو لا هر خلي هيجنغو الله وا دونا مورن بروبلم دي الله والله هر مورن بروبلم دي خدنا دو موريك اما لا هر خلي اما غيبيبي اما غبن اما دغي مين اما غا انسوندا ايوا دغي مين باتين يا كوندو ناني شيخنا هدا فامين كتا مارو مو بيني غو فاين دينكي اذا فامي كتا ديغا موغا موسري وني كامي ني نياغنا الله غانو انا فتا ديغا موكو يا هرسا شيخو غا كيبي بان مولا ساسا خاركون ودان خاتا غانا يرو نه هيجو اندو غاني ني لونو يو هيجو كي غاني اني جوبنا گيلي ايوا انغنا غران جماني نيا ما هيجو غا وقتي غانو هيجو كي جوبين كينيا غاني غا سيتين كي غاتي omula na bangando da hiju nga jopen wakati be ko men gan kawni ngani en soka kam adu hiju nga nyemen hakati be omula na ken khana afatan fansoda alhamdulillah wa salatu wassalam ala rasulillah kemne ngati subhanahu wa ta'ala alhajju ashhurun ma'lumat hiju nga nyana hakatin be khasu yani itinto nyani donko serengan katron anga na katron namu nga gele khasu be ni khasu bani ke ken karakin ngani min khasu وفي في لاندينغ او تايغني نخان قصو ادو بانان قصو مبيتو تامي اذا كو خاصو سيكيسو سير لا و رونو نامون نخو سير لا و رونو نامون نخو سواء نانيا ان متمتمه ما فو بينانا بروبلم سنت يالا و رون خا گل گناني يبي گناني وا نا سيت فونغا گلان خاندا تينكو يوكونو نانتي وا خاجوفي wa dingranga dingra bi khaqa wa hanni sitini nam khaw dangini kenni gari ga jofeta gol gibe sun tangata anna hanni ka sitini galanga de hijata labbayka hajjan galanga de umrayan labbayka umratan labbayka hajjan wa umra anna hanni sitini sado anga dangini non amma hiju ke gollu khoron suka jopene kota be kente de jope banan khaso mbita segundiyan gatini kota be danga yawmu tarwiya yawmu tarwiya yani hiju ngolu aywa isu tele jope ken kotani angana jopaketa antela nyama tawaful wadaa sirin tawaful wadaa ni angana yamla nambu makka dimbe anda hiju nyama khaymulla khanambu kemra ngana yamla nambu ta anna daga na tawaful wadaa ni barik kem fala nam mogum na nyukum wona na daga jamani tawaful wadaa ndo ado sage nyanya na wadaa ni sire nyana na gasire allah kage subhanahu wa ta'ala yake tawaful wadaa khadi ku madhhab malik madhhab yit mustahab yani anti akhanu tanyani khatwanu fuga vente ke konode onaki na soron tambio ke kama tawanu fuga be akbe ko nanti wajib yani باونو حديث ابن عباس حديث صحيح مسلم انت ابن عباس امر الناس انت اللي سرون يمين على الفريان سرون يمين صلى الله عليه وسلم انت يقولوا لي غري نياتي طواف ما لك غنتا الله دي نوينيا يا غربي غني وساري فرو ولا لا دفرو نوينيا كون كاني توانو مالي غنكون توانو انت نويك غنيا يا غرين دا كوندو يا غربي لو جورغي كن كو ينت واجب فيها ko kati ay gen nyamiri allar nyamiri nya deberi kha ku lo jur nyandu ko kita agar butu baki kam yangana fay diga me ke aya santen wajib nyani serenga ngana daga nan kawna tawaf lo da den juru nyandi kita ko baki kam nyandi kita allah subhanahu wa ta'ala di khonul baki khonul baki kam agar salen khonul baki kam ay wanyene nosa shay ogana ti waja ke akhon baku kama ke ngure wajib fi khonger diam be goja yugo khalati sali ga khon baki ku kam ay go awre an sali ga fi wajib naka tin qasa hande fet yo kenya ni harsa khalam go hoda nga finna domi yo haram ko ga tirinde be tangande na sasa kinnia heju tongo nyane o tela la butu allah ken ga har ko woda nan ta allah sinne nyane an fo sinne nyamulla yo heju
udur lengi oga duna ke bedenki anyo nga baga ne sombi khokenge imbe nge nene nge tangai na buru murenga na burenga mur ni mo ndambe ke sulenki yo kisimen ka kite ne mendu serebe na bur haramunte na ndagi hijite yo ke muru na ken ka kite ndu ala kul hal alhamdulillah oga fofo ko no der defo kurmbay o sefeneti toano ndiga munya yo gollege kite ne man finanu filladen man hiju ke yalla rege mamrege diga o fillana kam yo isugum diga kambani anti golle ke ken kite ne fo haramunte yan ono inna allaha tayyibun la yaqbalu illa tayyiban la sinna yani alla anta fofo ragana gantati fo sinne yani serena alkasbul haram na golli golli haramunte na khalsi lagati kenga ngo fo begeni haramunte yani sagita na tangata la allah subhanahu wa ta'ala bututen kha ibegana sago keta ar gol haram do ko deberi ar khalsi ni laga ati keitele itele hijiti ar ga hij agana hiji sasa yala ahiju ki arige mamrege to anu fogbe tin araganti ke serge be katin kolonga ta araganti yani ahiju laganti yani kha ger na buri kebe kof me na abraham de kebe kof me iti kenya junubu na kam kamo iti hiju ba wono hiju ngol len jungi defet na bremba yugula wahiji ni me na ka gudin tama misali nge gana ni ndawon de gana ni makka sasa hiju ko tangarta namuna ta na hiji la ngule ke su de berni na ka mi godibani baganti yo kha itikenya ni hiju ngule la wunyana na ka khalsinte lidhalika gana agulle ke aragande nyen awren manni igna ta gulle la gandeen awren khara gana risasa gana golli sire go kita ar harsi halali go kita hiju ke farlan qona kamay ya khanun tinyana adangata andaga hiju tana debere kha iti wajib fidaka farlan qunu yo fu begen wajib nga akamayana la tubaka khalsi haram dukay kha to wono yino wala nanta hiju ke ragante fit iti hiju ngolu biti begeni badaniyatun wa maliya iti fitin gullinyani naburin ka gullinge ta kharanga nan yanga anta on de ngani wa makkani anga kubini gana anga kubini minni daga iti labuda khasin kin depansina lidhalika kunti na tahiju ke aragan defe tawren man na ta kingar ke hiju be deber sasa hiju fit afa hiju fe labuda gana nabur senekita allah subhanahu wa ta'ala farla ke anaka ma yanda gana daga farla ke daga deber ala kul hal yala kudiga mu fili kanne sawabu kanne jitandeni kebe jitandeni jamanga do kebe jamanga daga rebe kharo sasa to wana khoru fuga ben kenya konu nanti ahijun tahante yani kha junubu nga kam kana nabur halalen tengita wajibi fata akamai dan daga wasage do hiju kebe Allah ta'ala ala alam Allah ta'ala ala yo kullu yani maru mo ga kumbeni go fayne ada ga go trinkana el Mauritania television ka masala ngi yani sonin kan khanni dinan karanga o do kharam mo khe ado tuana ufaqi agani Musa Salaha Jawara yo dani domi agar fatan fansin dube bangandi o suwandi mugo domi o suwandi terenga domi kamene nganna ona fatia yo harsa o do mukke nga hoda o fina domi ma wakati nganda boso yo Sheikh Musa hogan trinini kebe sasa kenya annabi nyimme nga sallallahu alaihi wasallam khar ko ngoda nga khata annabi ko tayo go ar ko say benen da ngati Allah de hiju ngajbe nda khakam ha hiji yo yugo ti Allah fare yari sine suwan ba aywa fare nta kha hiji naam yo agar kebe jabe ke ta khayan ken kentu o ga mulla ona kebe mura maksasa anna bangando da annabi nyimme sallallahu alaihi wasallam a hiji tani mamme ya la hiji ta bani ma sine suwan annabi ga inta hiji sallallahu alaihi wasallam fare sallallahu alaihi wasallam a hiji ta bani kolatia hiji ta bani yo anga kore kati yo hadith kebe to wano sun kenya ko iti hijunga farla taban kolati an hadabru ma ngi ke muma farla nan kama tabani yo ho fari sallallahu alaihi wasallam agati inna allah kataba alaykum alhajj fahujju dallar hiju farla kama ha hiji yugo yugo kite ya allah fari sallallahu afi kulli amin ya rasul allah ya la sine wo sinan ba allah fari sallallahu alaihi wasallam farin kuru alaihi sallallahu alaihi wasallam ay la farin tirni ta dantanto farit law qultu na'am la wajabat atinganti yo sasa kambi si anyana wajibi serin kam sine sine asembe ngena manan daga hija kimbre farindi warakile nanti khari ngana sigre gebe khami khintrindi ba wono serbe ngi halaki khakani kenni itrinde ngobayen
ترنغو بيناني ادو ايغا ميسوخني ان بي مون كبارنا يعني فارين من صلى الله عليه واله وسلم احيجي تابانيا يو هيجونقا سلامين كما اموي موما تابانيا توانو حكمه جبيكون من فارس صلى الله عليه وسلم اغمي هيجونغو بندي يفو جبيكون على كل حال كيبغا بانغنيتا كني نا نوندينيا سلامين كما باون الله فارين من صلى الله عليه وسلم اغني اغني سينس وغبكا صحابنكو بكدا باتين باسكي يمولا الله فارين الله فارين ورغا بتين مو بغني فوفو دوينا دبري كيمبري او خطوني كماي كيمبري اكيني ميردغو ما سين اوي لغرونين فارين مي وي لغرونين كيمبري ار غانغون دبري نتاي وايرغين دي اي وانت لهيجيا كيمبري جامانيامبو داباتين كوم مام مي وجو مام مي هادامرو مو يغار الله فارين باتين صلى الله عليه وسلم كيمبري الله فارين هيجي أحيجو كي مخونا أو صحيح مسلم جابر حديثنا أي كين كمي خيفة صلى الله عليه وسلم أحيجو إنه تابان كلوت يعني إذن سلام سوخا قادو خدي هيجو أنان كما تابان واجب إندي خاقني أسن بينا نيانا أنان كتلي هيجي سينو سيني كي بروبلم سنتي كين خير جيدادي زيادة خير خيرون أيوة نعم أيخو نافلان سلو كتا نعم إن شاء الله إن شاء الله يا محلقا نوغمون دي صاحب يا الخرام كينو قواجة kubeni yogoni ga hejuke dugundin yogoni inti delile nyana ke ananti adugunde ke basinde baba na lafare sallallahu ne mudo muro gamaga hejunga ngwajibi e wa hejunga jibi endo a hejunaga doga di hejun dugundi doko yogoni mi delile nyake ba naam igana ibenda e wa idelile nyake onati delile khafuna maha wa na lafare sallallahu alaihi wasallam ke wahyuna da allah allah ni malaikani ya khainikati agan qawana bitu ndeber mogombe agan qawana diga munki ande soronga mogombe e oku kha manina o dalana kha wa ito dalana kha oku katmelni o gri kebeni wa farin sunna no ado wa qur'an no idan ko godi diga muku ko mogombe anki ngata an kay dugundin diga men manni yala anga sine kebe dubka ngola manta wala diga men nera ala ina nguinara na anguina amejinaro annakara e wa nay gami hiju ke deberi wala lo jurun nari lo jurna khalsni be gamma khalifa nyani sahakin khalifa nyani yongi ke men khalifa nyani allah subhanahu wa taala lay wuttu haqqat sugal ngara ngani wuttu kambere ngende to ngende to kambere allah gana seenya serbe daga magadugu nde deberi anna daga farla ke anna daga farla na bagadu kam duna lo jurun ka inte nyani musri ke nyani kunu do me ya ya kunu nyani harsa sheikh o daga finna do me o gantrin ke be sasa hiju umula na bangando da hiju ke gao yala ga nonu nyane ba heju yede nonu nyaga anonu na manne naam yere alhamdulillah heju nonu nyane wa ma aisha radiyallahu ta'ala anha aitini kharajna ma rasulullah sallallahu alayhi wasallam fa minna man ahalla bi umratin wa minna man ahalla bi hajjin wa umra wa minna man ahalla bi hajjin ati bugda la fari matin sallallahu alayhi wasallam yugoni nawu nyati umran baniya yori wa hejundo umranya ko me yugo kharna muti hijumbania yo kinyani twanonde ko nanti hijunga beti mogoni begaye atagane katte tagandro go sikya silaminga na bani sude bergel ku beti mogoni ya andi allah farin tunanga ta sallallahu alaihi wa alihi wasallam bawon kubeni gubugudo allah farin batinga sesuri aywa mogode beri farin sallallahu alaihi wasallam mina karne beri farin qasibatna sunna taqririya sunnayn farin ana fogana deber farin jo sallallahu alaihi wasallam agmana kari agana sabitni kin allah farin tunayni alaihi salatu wasalam fofana ngayin kin nga atamatto ho hijano fogabe gade be sakket kha sirimin ga gilli o kuma hayare tamattu'ni na dudda khamundi ken golle nyana kamogo be gana griya ngana daga aywa makkaya ko uga allamita alhajju ashhurun ma'lumat ati khasunyani khasu twinto ngana daga ku khasu no anya min khasunyen ba wala nahan khasu wala banan khasu donc be gana daga ngana wa namu an namu tu umra nyai العمره كيمبرانا نامت عمرنا ان عمران غول دندبري عمران غول مخوتو طواف غاتنا الكابا يوري الكابا يوري ندم فلي انا غاسي خلف مقام ابراهيم غلانا كوتاكيت انا ماكتا غانا دينغلاسو كيتا وانو غانا ان نسلي كيمبلي انا تري صفا ادو
مروة دومين غنا كم بري أنا دكتور نني مي أنا أخس ولا نازي عمر أنا قلنا زوفا كيفا نني مي إذا يبي أنا عمرة كي قلنا نبري أنا دكتور يبي كتمت بوكي ضد هامون ديكي أنا دكتور عمرة كي قلنا أساسا كبري واحد عمرة كي يرام قلنا بوك وما غني فوفو جي حراما كما عمرة كي السبب مين ولا نامي كي السبب مين أيه هو كتنعر عمرة عن غني مغمبي أنا سيكتم مغنا أنا تغنى واحد كوتان فنندو عيجني بانا قسم بتسيغوندي بانا بتسيغوندي غناري كيمبري انك في دوحي جانو متغنى هيجو كولون قدما ان كاخلنا تتمتع باونا كينغ عمران دوري افالي ادو دهمونتي فيني بيدغانتو غادنا اتونا امتونا نامو يرامون افالي هيجو حق دينري اكوتينو هيجو كولون باتي سيرغي بن انا ورا كده بران تقنا مو يرامو كونو غني اي ابكا ابكا كين تمتعون يعني فتمتعوا كده تمتعوا يبي غنا كده بري فوا وجب انتنا كماي كينيني هديه هديه نكلا سالي بانان سالي انكوتا يو هيجارو نكي بكرني كن هديه اوغو كي بكرني ركني ليا اها يو نسمنا كي فامون دين ان عمران غولون دبري ان انا دوكتا عمران غولو ان بوغو نامو يرامو كوي ان لا دني رامو fofu daganti yana Allah garke bidan da daganti yanta hijun kotan ganari kotan bita fara gani banan qaso bita segundi hijanu ngana hijun gollu jo pana kadi anay lo ron namun no ngandi na gollu andi na gollu tinde verde mi inat kedan atamattu filandinga inat kenanga alqiran qiranuni na isunimi sunindi hiju adu umrani gollu kragani isunimi ni kofme ibegana oga khasunu ko beno kharsa ko fay heju ke khasunu ban igi de heju qasunu na wore men Allah innamu ni no ko afta ko nanti ganali ngeda ngota law heju ko golunu a a funna bana ko tambita segundi nyadu ona ko na golu ko joppa sasa ngana ibe gana namu ke khasu wala khasu danginte ke ngana namu andi namu yramulun ma kenfete kebre igi yangamulana e wa hejundo al umra nyakufmi ntin mane labayka allahumma hajjan wa umra ولا لبيك اللهم عمرة وحجا نا يفلسو هني نسيت دومي ولا سري يقول لو ان عمرا باني هني نسيتني خا على وهي هني نسيتندني خا اشرتني ماني انا يا جم طواف نيو باكتا طواف نيو بنا كتا جوبا غاجو برا طواف نيو جوبتا انا عمرا انت انا متمتعين خا كتا طواف نيو بنا علينا عمرك باني هني كي سيتي خا سارا غارو طواف نوات نغنا يا قران ونا عمرك يقولن وهيجون يقولون نكوف مي كبري انا هنيك سيت ننتي لبيك ايوا عمره وحجا عمره ادو حيجو اخا كبد بنتا اخذت لي الطواف يا دبر انا باني كر طواف دبر كي متمتع كي كر طواف دبر ان كان قلنا طواف العمره عمره طواف يعني خا القارن كبغري سنين دين دبر ساسا كبغري عمره كدو هيجو كرغري سنمي كم طواف ان كان قلنا طواف القدوم انغناري الكابا ان قوا طواف دبر انا غناري انا الكابا انا الكابا روانغا دونك طواف القدوم يا واجب في كونك تيكي انا ابغاندي سلانا ثاني نيري انا غا طواف دبر ثاني نيري يعني تاسيكوفنوكو انا جوخن جوخا فنيغو تانا غتن ليغركو كونكو انا تري هو ايموغا اذا طواف غنا نيمي ساسا اوا اسوغاندينغا غنا لي غادانغا انا تري سفر مروانغا كي اكين السعي بيدي برسازا اغا تريكي بيد سفر مروانغا هيجون ترين اغا تريكي بيد سفر مروانغا هيجون ترين غنالين ادان اساسا على وكندنا اغم لين ادان خا انا ورا خا اكنو متمتع وكد بان كي كوندو اكن تقو انامو يرام كنو غنن ما هيجون كوتا كين ديفرنس متمتع كي كيمبك انامو يرام متمتع كي اوا اي من قتي ولا اناسي خسر بين قارن ينسي ينتنغا ينقتي ينتنغا انكي نقولو بيدو طواف يا دبرني طواف فلي غنالي غاندنغا الله سعي سعي دبرني بين الصفا والمروه صفا ومروه نغا قملي غاندنا غنا ليلا ننور ما بانو سالين كوتا ان ان طواف دبر كمري اكن تقو ينامو يرام كنو اكن تبكا ما بانم بتسيغوندي غنا كيني ديمابي انا كنت نيدو ايوا هيجانو ماتي كاين يد كدا القارن قارن باني كاينه المفرد التمتع القران الافراد تمتع القران افراد ني نا هيجونغول لومباني دبري هيجونغول لومباني عمرانتين يو يغنات هيجونغول لومباني يغون سمانا ما كي غولي افراد كيرو قران كي غولي نتي ديفرنس دانو
ديفرانس بيغا بوتشيني بيغا نونغا كني هديه اللي غمبانيان هديه وجب نصرف الله كما كبيغا تمتع نبر ايوه كبيغا عمره نقول له نبر دوغتا ابو غنامو نو هيجون نقول له حقتي لي ار هيجون نقول له نبري كبري اكي هديه كما سيربي غار قرانو نبري اري وا هيجون دو عمره هني ياسيت دومي ار هيجونو كيس العمره هني ياسيتي كبري ادي اتقول نامو يرامو كنغا امي منسي اما ينتكي غاما اما خسو يو كبري كسرو في لي هديه يعني كم اما المفرد سربغري افراد يا دبري هو هيجو كباني دبري كباني نتا نقول بي داخل كيا دبر غنار دان طواف القدوم كيا دبر طواف القدوم كم بلا ناس تري بين الصفا والمروه قلنا لي غادا كان نيك غنا لي غادا اغم لي غادا انا دغما ايوا بانن سالي كو انا دبر يو يغوني فوبغري يغوني نياخمي كني متمتعك ينادي أنك ترندين تغا كما أنت قد ترى سفر مروانها باون عند ترى النبري كين غلط يعني كيف كيف المتمتع كي كيف يقدر ده هم ونقدر ترى بدور بين الصفا والمروة كي سعي ونسعي العمرة عمرة أنقلين يعني عمرة أنقلين لذلك بانو بانا ونسلين نسلين كوتا قل لك بيجاني أنا كنني أيوة كوتش سديم أنا كوتش كورا جاني سدي كوتش سديم فلي أيوة فينو براندينو براندين فالي ايوا ينقسي ولا ايوا ينسي كان فالي طواف نو يغات اوغات الطواف كي بين الركن طواف الافاضه كي كينو قال غناني متمتع يا جس اللي بغات تمتع يا دبري انك انت اللي سعيك دبري انت لا دبري يبي ما دبرت انت دنيا فابونو غي اذا هم غني غني ولا سري بغري قارن يبغري هيجونو عمره يا كفمي ولا انغري هيجون غول لمبانا دبري ان دوتا طواف القدوم ان دغ ساعو دبري ساعو تننتخ كين كما ياكما نسمع يرفام دين خاسري بيغي تمتعو يا دبري ان كين ساعو بي دبري ديفرنس من فتان فاسي بيغي دو مينا كي بانيري كفمي اغا غول لي دبري ان كين غول لي دبرني غول لي كي سكي هيجون عمره لخي ها ان كي بيغي تمتعو ان كين مي كفمي كي بي ان كين دغان تين فا عمره يا دبري كي بيري كين غول لي دبر عمره غول عمره غول ني لا بد وري كيبيغان كي عمره عمره يعني وسفر مروان ولا عمره قالو يعني اذا بانا انكوتا اغانا كوتش سيدي نبري نا بران نبري نا طواف نبري طواف يعني كما غادي حيجو كي طواف كنا كما انا يلي ترين بين الصفا والمروه كين قنا كما نسمع كوفام دي كوان ديفرنس كيبيغان مفرد بيغري حيجو بانا دبري حديات كينيا كما حديات كين كما اما سري بيغني متمتع بيغري هيجوند عمره ان عمره نقولون باني دبري افلا امبو نامنو هيجو لي ان هيجو نقولون دبري انكي هديه نانان كما يو مفرد كي كبير هوتن كندانما اكي ما كنت قرسين دين اه اكي انت قرسين لا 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 انت كما واجب نكو باني كما خرجنا يا ايتي كمينتي فمن تمتع بالعمره الى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام ثلاثه ايام في الحج وسبعه اذا رجعتم تلك عشرة كاملة فمن تمتع بالعمرة للحج يبقى ندهم من عمره نهج أنجر هي جندو عمره نقول يا دبر كيف كيف يبقى نوام مغا قال هدية كم من السرير بيجا مع كيتا أكيد عندي علينا أسين تين عن خبونه ولا أسين عاي مخانقري عن كيف خبونه كرا كيتا كم بره كم من الصيام ثلاثة أيام في الحج هيجو كانوا غنانا بتو سكي سومي نو أجيب الجل جل بتو سكوني كده أنا كده سومي كده كده هيجو نقول له يعني مني والسبعة إذا رجعت كم فلا كمان نبتو نيرس نجنا ساجي كده إيه أيوة إدين غرام كوب هدي عندي كم يجمع هدي أمبعانتي أيوة أيوة إن شاء الله أجنا أجمع هدي أمبعانتي أجمع هدي أمبعانتي هدي أكيد أنا كم واجب إني يو خادم كده ولا يقولي سمر ما سكان إندي يعني سكان إندي كم إنت فما لم يجد كم سكان إندي تام كم بري هدي أكيد أمبعك فينا نجمع هدي عندي كده ولا يونغم هديان كيتا اجونكو انتم مغبا ولا جونكو نغم انكورا كيتايا كيمريان سومين نار سوغاندين توندي هديان يلي نغم هديان كيتا تيما بيا سومين نار بيتو سيكي انا كين سومي مكا يو بيتو ني رانغنا ساغي انكاراي انا بيتو ني الله غنا فامون تاكو نيمو دا ديغا مو غاي فامي موسري مارو مو بيني كو فايني ادو مارو مو بيني كو ترينكان يو خرام مو فوري غا انتا لاتو انا كيني دونغان اوغا كيبي مور نام باسا سان نافتان فان سودان هيجو يغوندو يغارون سوا هيجين نعم est ce yalo mende fatan fansieni igu ku hijun do yaron hijun na est ce fono aga igun kam maganti garun kam wala fono aga garun kam mende difference ni na ona ti fatan fansie bega igun hal na ndo hijun na hijun na ala ko dalle salama ngana
fo rakutu komon kama al-asl leslin kebe kebe ga yugon kama kenyani ya kharin kama kebe ga yugon kama kenyani ya kharin kama hejunga dingrani go yodi fetene bakami ono ya kharinga hejunga yirame sugana linga danga la warondini madama aga feteke suturni maga wa timlingere afokulle wa fotena afokulle wa fo binne wa maga timlingere yaro wa maga yiramurundi fubene ga yugu fitnana kate kem palegay nanti ke ran fosani ma yagaringa ndike aroni kentano wa aidan yugo yugo ngana hejini anti tele yugo ngana anyime nkufu bi mulasiq fubega karina anyime nga kufune wala kala kufune wala kala me yagaringa nge yagaringa wajmi na kamani me ke sutriya kha anti yesoke pare damma ga yeson sutri amma ga qufazaini gani filli yani yagare na amma ga amma ga ku qarundi kunyanta ado khari ganatu nanti lihe nga dingrasu agana kote dingra kita ganti ado yugunga ti lihe ni me kebira na latu baka wa yugunga igeta amma ga wa ya kera ya rampanyige farende ya kharin ka bahar sallallahu alaihi wasallam nanti ya khari enna ma ken city o ma shay kon nanti dimma be idu yugunga ilih ni me dimma go way dambu ko yi dambu karon to yiga ina ajuli ya ngam kam sutur ni kana dang dimma be no sere ina ayda buge yo ku no ku dan tanto ane difference fi gon do kharin ga difference ngena kanga yugun genti rally finte yan ken toron ni khaya kharin ken kenya ron ni iran fusu sunga linga ron ni madama ga fete ga sutur ni yambe irami hak fete amuti yambe ram go sanji ram go do kontinto yo no o mahay ku bana difference ngada kan balle inshallah cheikh wadi famu yankita yo masalam be hangadi fitam fansi mare munga odi soandi mugo domi soandi terenka domi wodo mun nafam fo gore yankita yo cheikh kundu nyani fure ngana kunye donga hasikya irkinyando ya nanto fure ngkinye donga o wanti gana o amama na tafilande nga wala nyagana ndanga ngar fitam fansi ndu ko be deberi odo islamil le men sudanga o gadi fay o gadi terenka allah gan nona fatiya wala nyagana khadanga allah gan masalan ko allah gan ne ambara ci khairtiya allah gan ro hammi jonta tetenga allah ntake kille ni wadanga na khan khadi gamande ma ko legar maramu terenkanu khakumbe ne kha khagado television kan suganda tafayinde ndo terenkande o masalan tan ki yalinki o daga ni o daga ri katakhaya o do kharam mo khe ado faqihi aya gani musa salaha jawara o da ni domi agar ko masalan kan langonto ado ko fatan fansene kan langonto agari bangana khadanga fumbe ga tingani gelli hejun kara wala nyagana alla ganu do khasu ko mantunga alla ganu na fatiya o tan khadanga matatana alla gana sartana bi garso o danar katakhaya ado masalan tatana wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh wa alaikum assalam